السلام عليكم ورحمة الله وبركاته. من دوست عزيزة شمجتوري الله شمار سلامت بك. مالوٹے موضوع بارہ برکنا بخشہ کے بارہ یعنی معاف کنک و بھروسہ کنک. بعض مردم سوچتے ہیں کہ معاف کنک و بھروسہ یکی چیز ان معاف کنک دگی چیزیں و بھروسہ دگی چیزیں. بھروسہ اگر تو یکی سر بھروسہ کو یکی تو راز دے گو یکی تو امانتی دا تی امانت خیانتی کو یا کہ تی ہمیں راز شنگی کو آئی سر دمی رندہ بھروسہ مکان. بھروسہ مردم سر بس یک رندی بکا. ماپ دگی چیزیں ماپ مردمہ مدام بکا. اگر یک رندی غلطی کو دو رندہ سی رندہ پروانی ہمیچو تو ماپ ہی کنے اللہ تر بخشی و ماپ کا. میں مثالی دیں تاکہ گیشتر سرپت ببی. تو مردمی آگوں تجارتا ہور بیتے تو یک سنگتی یک دوستی شریک بیتے تجارتا. ای شریکت ایگما تجارت تو کا خیانت کو شما دومی شریک ہے بلے آئی خیانت کو پیسے ہی دوزی کتا تو چیزا سرپت بیتے. ادا تو نیچے کنے ماں پکا چی یارو چی تی سنگت بیتا تی شریک بیتا یا کتی بوتی مردمی ماں پکا بلے دگرندی شکم تجارت مکا بھروسہ مکا سرائی. ادا مانی سرپت بیتے کہ ماں پی دگی چیزیں او بھروسہ کنک دگی چیزیں ماں پکو ماں بلے دگرندی ماں اشی سرا بھروسہ نکنا. اگر ترا یک رندی خیانت کتگی تو دومی رندہ پدا ای سر بھروسہ کنے ای نادانی ای شرری نہیں. باید مردوں تے عقلہ بھی استعمال بکا یو کا دلو و عاطفین. نبی صلی اللہ علیہ وسلم دورہ یک کافری بھی ای نام بھی ابو عزہ ای کافرانگو ہور بھی جنگ بدرہ گو رسول اللہ صحابینگو جنگ کا. ہمیں جنگ صحابین دستا کپیو قیدی بھی باز رسول اللہ کے رب ریاد کا ما پی لوٹی منا چوکھا من دگر اندے مسلمان شمکم جنگ نکنا من ترہ غلط نگوشا. گوڑا رسول اللہ علیہ السلام ما پکا ای وحد کے رو مدام رسول اللہ زائدہ رسول اللہ لوگیاں حراب بد گوشی صحابہ کرامہ و دینا وقت گوزاں پدا صحابین دستا کپی ہمیں کافر رسول اللہ وستا پدا گوشی کہ منا ماپ کا مدگر اندے چونا کنا. گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی بشتے باندہ برو مکہ بنند تو بکش دورندہ ما محمد ردہ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم لا یلدق المؤمن من جحر مرتین. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گشتے مؤمنی مردمہ یکی ہونڈا چی دورندہ ڈھنگ نہ لگی بزا یکی ہونڈا یرندہ اگر ماری چیزیں وا پدا ہوتی داستا مدہ گوت مکہ.